السلام عليكم. زوال شكرا بلاتفورما مصون بوشي شخصيات بصفة دوشكونا بير مختار نبيسايب هس بي كي 1 اور ان اي 1 هت خال امدوار هنون كشيري لغاني ايدي اسور مدى حكم دي اسور هت مسجور ريكارد قوران بير صاحب بشكر يا جاسب محترم محترم حضراتان چدرو قومان هاري قومات الشخص ننگو ناموس هدو پهچان هدو كاكي اقدار شني هدو روايات شني هدو فيصلة شني هدو ليدرشيب شير هدو كواليتي شير هدو تنظر منحصر شير حتى غني دي محترم حضراتان ابا مغاري اوش سال پشتی صرف اين آرو غني اسني استم شاور انیورسٹی آر كي بای مچترار مکوار مچترار اسودی غار توری کیا کی کندوری کی تفریق شنی چاہے مذہبی پیدا بیتی شنی یا قومی بیتی شنی یا علاقائی بیتی شنی یا رشتو صورت بیتی شنی ہمیں اس پر تقسیم و سبب سوز بیتی شنی اور ایک قوم کی تقسیم ہوئی اسے کمزور بوئی حتو عزت و ناموس نن کیا کی شیر اسے اسے چھوٹی اسے ملا ہوئی حتی غندی دی الحمدللہ اس پر کی قوم شیر اس پر چھتری اس پر حتی قابل ترین قوم کی اس پر نیشنل لیول نو اس پر بلکہ انٹرنیشنل لیولا مین مین کیس کیا کشنی ہے تغیر نسکی اس پا جلی اس پا جلکنی جلکنی کرم بنین اس پا فخر اتنا سورا حتی غری ہے ثابت بین کی اس پا تان کیا کشنی نمائندگی دی کو گبوسی تان ملکو تشری درگا خدمت کری امو ترقی آفتا اشترار سوزے کو دی بوسی مترم از راتان اوہ اوش سال پشتی کے جذبو گنی کی روپی اسلام کی اخلاص و بنیادا، ای غیرت و گنی، جذب و گنی، جوش و گنی، ای چطریت و گنی، ای نن ناموس رے ابا حلوان گنی روپی استم، ابا تان بساط و مطابقا تان کوششن کریاتم اگرچی ابا کمزور، اگرچی مسومت وسائل نکی، اگرچی اوی ٹیچر جو لیکن ما پرشتا ای جذب و شوئی کی حیاء ہے کی بھئی مچترار، مچتراری، مچتراری قوم اتا گند دی ابا بلا تفریق، رنگ و نسل، علاقہ، قوم، وغیرہ، مسلک مطلب کیا وقت دی کیا دی ٹیم چھوئی ہوئی انو سوئی کیا مسئلہ کی در پیش بشنی کس مریض ہوئی کورا لئی ضرورت بشر ویا چھتر حقوق انلو بیتی شنی اب کیا وقت لگا ہے بشر نوگنی سن کی بھئی یا بیارا ہے یا تورکوا ہے تری چاہ ہے چھتر ڈھونا ہے کیا جگہ ہے کیا قوم ہو کیا مسئلہ کو ہے کیا پارٹی ہو ادھر ہندی تھی ما بچے لی حس کافی کی بھئی حس کوار پورا کش ہوئی وہت قسمہ ہنون انو سو چھتری ہو و هنون هم سودی آب هت جذبات اندان گنی صرف ایش نداری وقت سوم اضافه کاری گیتی سوم هت جذبات هت تان شنی ما اقدارن هوا لاشیر ما جذبو گنی گیتی سوم اخلاص و گنی گیتی سوم خیلی نیت و گنی گیتی سوم امن محبت بایچاری و اتفاق و نارو گنی گیتی سوم هت سوم جست صرف ایش نداری اضافه شیر خصوصا منو جوانان انصار اسی های کی امید گنی گیتی سوم انسه امید گنی ہے امید کی ماں نومید دی بھی رویتا ہوں ماں جذبہ ماں اخلاص ماں خلوص ماں جوش ماں ولولا حسیتان بے شور ماں چھتراؤت ماں تے حقیر کی خدمات چلی آتے تحت قسمتان بے شونی کم نو بونی لیکن ہنون اوہ امید گنی تان چھترو خومو سار نوجوان انسار ننگین انسار کئیگین انسار لٹوان انسار تمام پارٹیز انسار کندوری کیا سونی ملب نوجوان سپان سارا ہوگا نگی تیو سوم اور ابا پی کے منا کیا کشی ماں انتخابی نشان نلکشیر اور اینے وانا دیا واسوں اور ابا ہے شناریو میں سے چو دیکھ مشکی من کی چونکہ ماں کندوری کی کمپین ہوئی ابا تو فوکس پی کے ونوت آتم صوبائی اسمبلیوت آتم ماتے بچے کوشش آتم ماتے باوجود آ بو جگہن توری کنو بیتام بو لٹرانس توری کنو بیتام بو علاقین دہن توری کنو بیتام دیانے سے اینے وان کیا کشی رہتو اکثر جگہ اکثر علاقہ مسارش کی بیچی تنی حتی گھن تیا واہ ہے خصوصی طورہ مولی چھتر رو ادغن دی اوه ای پیغام شترارو قومت نه هکوار پرستو ته نه شترار پرستو ته شترارو ننگ ناموسو پرشت لکی اوه ای پیلو کومن ہے درخواست کومن کی لغور اسپا اسمنار دی کوس کی التم اسپا پای لندنار دی کوس کی التم اسپا کی دی جگہ کی التم جب تک اسپا تان مجھے اتفاق اتحاد نو کوسی جب تک اسپا شترائی نو بوسی اسپا اس کی پرشتی بھی کنو بوسی اسپا مسائل کو اشکال کو کنو بنی ادغن دی اسپا وجہ ضروری ہے کی اسپا تان اسپا ہنون تان کی جب چوکیداریو کو بس حیثیت دی اسپا نو بیشتم اتو نو بسینا کو چوکیداریان دی ڈاؤن ڈسٹرکٹ آگے دی گئی ہنون ہنون سو اسپا نمائندگیو دی ڈاؤن ڈسٹرکٹ آگے دی کونی کسے پر ہم خورا چیشہ دی بارے نو بیا کی ہنون کی حیات کشنی ہے بریار ہے پیسہ دار مونش ہے آگے دی
يبغون بيسا يتيجاني بقى شيء شيء خوب بارتي آخره بيخوب بيسا دارو نوع بيا بقى شتر هذا نمين ده ميلو بيا مترام هيا كيف بوت شيء نا بوت هيا إسبا جسوين كي إسبا ذاتي جاگير ره إسبا ذاتي ملكيت ره هيا إسبا ذاتي ملكيت نو هيا قومو هيا قومو نسلو جت نسلو همو مسائلن همو ننگو ناموسو بجشر هيا قوم تان رن تان هشكي قيادتو كوريكو بوي تان ليدرشيبو كوريكو بوي تان نمائندگيو كوريكو بوي هذا كان ديش كذا ضرورت نيكي بلا هيش با خياراتي كو كذا ضرورت نيكي هيش انت سمجي گيا نكي اول تام بوتو اخر مسرا مشت دتي اچ هر دو وقت درا ليك بهر لا لوش كنا نيش اول لوي كي ابا ايش نال وضاحت كو من خصوصا ما حريف كدي كانديديت نو كدي جماعت نو كدي پارٹی نو ما حريف كيا گيشن چترو مسائل چترو ترقي چترو ننګ ناموس اته غندې تي اوای چترو کندوری جی کاندې جوړ سنی ما بچ قابل احترام قابل احترام ما جو ما جلی ما کوارو او اتم سم جنجل کوم کرے کو بو ملاو بو هر کیا بو لیکن چترا بیری نا وا کلاس کورو منی نا وا اس کی لیڈرشپ و منی نا وا قیادت و منی ما چترا پرس موش تلو دي کوم مطلب ہے کہ ان یا کی فوکس کو نہ بتاو تا کی سپورٹر رسول اسے چترین مجھے لوبی کوس کی احد رسول ہدو دے بورڈ دیا اوا بالکل اوا کی وی ڈرا نو کریے سوں اوا ان ون وی ڈرا نو کریے سوں ہے باوجود اوا ہے میں سے چھ دو من کی بھائی چترین دے بورڈ دے لک چترو تان نوشنا پشتان گریک بھائی اس پتہ نہیں ہے کہ تو رانے جو کو ہس اس پتہ نہیں کیو شوئی کا کی دی حکومت ہے کاش دی حکومت اس پر بورڈ اگا پوچھ کو سٹل دی سم ہس اول دی کولی نہیں اس پر ہے سا پوزیشن کی بھائی چھتری ہم نے بد کو نہیں کی استنی ہے وجہ ہم نے کی استنی کی عوام گمراہ کرو نو ہوئی عوام چا کے ہرا ہاتھ نو مائیں دگان بیسوں نو ہوئی کی بھائی تے پوزیشن بھی نہیں استنی ہتے وجہ دی چھتری طرف نو رہے عوام صحیح ورڈ دیتی اہل نفری دی ورڈ دیتی ہرا اسلام سگرو نہ جو دی اس پر اسپا ہش جیجون زیا آتا ہوں کورا بھی آتا ہوں لکو زیا اسپا مسجد پرستی ہو باتا ہوں اسپا قوم پرستی ہو باتا ہوں اسپا علاقہ پرستی ہو باتا ہوں اسپا قابلیت ہو چھے چھترا رو تعلیم ہو چھے اسپا تلن ہو چھے ہمیں روڈر مسائل ہوں اسپا نیکی کنون اسپا پیشاورا حال بس چھن اسلام آباد لاہورا کراچی حال بھی تھی حیاء کر سیاست بس چھن اور ووٹو چھن بھی کو حیاء گی تھی تانا تا سیاست ہو ہتا غلیظ گندہ روایت سیاست ہو کوئی بھی چھن ہے کہ جاتے نمائندو آف پوچھے پاس کیا ہے کوئی بھائی کیا نفری کی ہے گویا نہ ہوگا پوچھتی اس پر ڈاؤن ڈسٹرکٹ نیشنل اسمبلی میں بات نہ دیتی ہے سما دیتی ہے سمنا ایسے کیا کرے ایسے کم ہو شیا ایسے کم شخصیت نہ ہو شی اگر اچھا تو دادا کیا سے والد صاحب ایسے نا بٹو صاحب بٹو صاحب جور ایسے نا تو بوک بوک ایسے نو سب بٹو سب بٹو ایسے اچھا ایسا تو خالی ہے جیت بھی دیا اچھا خالی ہے کوری اچھی تان کورنگ کا کیا ستا ہے علا نو اچھی کرا چیا روشن دے ہرا چھتوانی ہوتا بورڈ نو پرنے باہر لوشن کی اسپا تان لیڈرشپ ہو دیکھو بوسی تان اسپا نمائندگیو کن کو بوسی یا تغیرنی دی مایا قوم ہوتے برا اپیل کی ایک قوم تو انہوں کی تان زمین و بزمین دو چوچی تا نسل رسوا بہچور چوچی تا نسل زمین فروش بوئی تو اس کی یہ ٹیم دونوں چھے ای طلب پیشی رو بچن تان زمین و تان بورتو کی بزمین سر ہستا جاگیر نو ہس تا تو تا وراثت بہچیر نو ہس ہم ہے علاقو قومو تمام اس کی کیگین ہیں ننگین ہیں پاس مندر روین اس کی حقوق و بستشین ادھا گھن دیتی تو ہو ای ٹیم دونا چھے ای پیشی رو چھے ای کمال ہو بھائیو بچے بیزمی کو اس کی حق نکی تو ہو کی بیزمی تاو تو آج ہو شد کی بھائی شتر و زمین رو تو بیزمی تاو نم ناموز و عزت رو تو بیزمی تاو امانت خیانت رو بلکل آتان دی گنی کو بسام اشکال نه کی ماده کی مطلب نه دی اوشتن دی روان دی مطلب تور دای بو بو قسم بو تور دای مگر مد دی همین مطلب تو رسینی مگر لو شکی نه اوا اته جوان اوا اته جو کی بای همو وخت ثابت کوی فی الحال مطلب یا موش کونین یا نو کونین اوا اته جو کی بای اوا یا کو نه بیارا یورو سرا وغنی اس دشمنی کوی اس مسئلہ اس نه سن اوا اته اته جو کی بای سترا او ٹاؤن ہے جو سرا و دشمنی کوی اس مغانی اسوں اتے رہندی تھی مننگ مناموس ما اکوار ما اکفتی ما ملو چوران ما می اجیلی اتے رہندی تھی اواہ ہتن فیور آسوں ہتن سپورٹو کو من اواہ اس کی ڈاؤن ڈسٹک آئی نا اواہ کلاس بورو منی من نا کلاس بورو سپورٹو کو من نا اس کی نمائن دو کو من بس خط آخری حیلو دت کی پی کے بنا توبیت باری جاری شیر ہرا کیا ایجنڈ ہوگا مختصران اس کا بلیو دت آخری سوال ہے لن محترم ما ایجنڈا ہے شیر کی نیچو اولی اسپا اس کی چھتراری کیا اپوزیشن
حل بھی کو ٹھیک ہو گا نہیں تھی اسیا ہن ز ہر جماعت ہر پارٹی ہدا ہو گئے کہ بھائی والے ان کیا وہ گومن کارن کی ماں گونین کارن کی بٹ والے ماں گونین کارن کی ماں پارٹی حکومت پہ ریکو دی چوچی کی کوئی سپاہی یا مشرقی بنیادا یا قومی بنیادا یا علاقائی بنیادا ما چوتی ہو جاؤ ما جاؤ ما جاؤ رے بھائی ہتے جاؤ بھی نہیں ہتے اجیریان مائی چھوئی سوت سال ہتے کورا آستانے مطلب پاوا افسوس سورا مطلب ایرو ایرو دومان کی بھائی اوہ ہش علاقان تنے بلاد اوہ کیا ادنو ریسو مواد تیری چو جاؤ رے خدا کی قسم اوہ تیری چا دی نامش ورا کو یسم شروع گا ہے آخر تروی بس پشتی اوہ آخر تیری چا دی یسم اوہ تیری چو اوہ مدرتم کی ابراگینیان اے احلان اے لوٹرانان پیسا مت مجاور ووٹ مدیو مجاو کی ریمین یا مدیو کی ریمان علاقو کی ریمین ووٹ مدیو مد اتے ووٹو مد ضرورت ما اهل کی جشن میں قابلیت کی ماموج شیر او سبا چی خدمت کی کوری کو مطلب ان اهل جشن میں تما دے جو اور اوا ہونے بعد تیری جو شان کو یس اوا بیار ہوتے نے اوا ترکو تے نے ڈیڑھ سو زیاد ڈیڑھ باڑی نن جے سو اوا اسپتال میں ضرورت بھی کو بیس چلو اجتماعی سو تے کو اس پر شیر تان نو اجتماعی ہمیں روڈ ہونی بشری ہونی ہمیں تو ہوئی ایجوکیشن ہوئی ہے سوچ اس پانے کی اس پاس کی انفرادی لالچی مطلب طرزو بھی تباہ بھی دیے سوچی حالانکہ اس پا خوددار روشتم چطرہ رو تاریخ کیا ہوتی اس پای گانتا ہم اس پا فاتح کشمیر فاتح سکردو بے سی اسوسی کیا خوشن اس پا دیا با ہوا جانی غریبی غریبی اس کا مائی اس کی بہت بہتی اس پا اس کی نا عزت و عبرو و ننگ ناموس و غیرت و سورا حل بلک اس پا چوئی حل بام اس پا بریو سنو پیسا خور تان غم خور منورت تا کہ مشورت ہو سکے بسا دی تان مجھے کیا قسمہ ایغوت پھیجا کی کی تاکہ خورو رے خور رے ان تے نگونی رے ان مقابلہ کریں بو ہر شے پوسیبلٹی بہرل یا صاحب ما ہے مشورہ سرا ما ہے کینڈیڈیٹ مطلب پانی اہمیت نہ دونی بہرل ابا یعنی جو دمن کی چھتر قوم تے نہیں لو جب تک قران ران کی جب تک قوم تان تقدیر و بدل کری کو کوشش نہ کوئی نو مشکی ہانیہ پتہ قوم تقدیر بدل نہ ہوئی جب تک اس پا مسلک پرستی بے چوسی جب تک قوم پرستی بے چوسی علاقہ پرستی بے چوسی مجور مکیر ممیکر مرشتہ دار مائی تعلق بے چوسی ہانیہ پتہ اس پا اجتماعی سوچ اس پا مجھے نہ ہوئی ہانیہ پتہ اس پا حق تلفی کوری گوسی کوری کو بھئی آوکی قوم یا مسلک کو یا علاقہ یا پارٹی ہو رہی کی حد ہم ڈیفینیٹلی مائی نوکرین نوکری طرف داری کو رہی ما اس کی پروجیکٹ جو ہے طرف داری کو رلک لیکن جب ایلو رین حق زائے بوئی تا رین سمحانی ظلم بیت شے کیا ہے ایلو دومن کی اوہ چپل یا اختوری کیا ہے دیار کنو سائٹا بادا ہوں لال ہتے سائٹا ای پونچ پرسن دی گورنمنٹ روی کنٹریبیوشن مغی چنو آئی سوائی پرائمیری سکولو چی گودا مان ہے بھائی پچ پانچ سال اپت ہتے پچیس تیز ہزار آبادی ہے پچ پانچ سال اپت ہتے رین بھائی کیا حقوق نو شنیا ہے کیا کہ این ایف سی اوارڈ فنڈ گیا ہوتا ہے اچھے ہتن سر میں گیا ہوتا ہے ایسا کو پاپولیشن بیسا گئے نا کوئی تیر نو ہوئی حتی کیا یہودیا حتی انڈیا ہی تیر سنیا حتی چھترائی نو خواری نو کنیا اول یہ دونو مانو حتی خواری نو حتی ہمیل کو نیشنیٹ نو حتی نحق کو نو شوئی حتی کندور روڈ آگانی اسپاتل آگانی بشری آگانی کندوری کہتے شیر ہے ایک رسپیو سوزے رو میک اس پا حتی اللہ اس کی رحمت کو لیتا بچہ اس کی مطلب اسی گیتی ہے سو رحمت بھی دیئے سار شروع مارو اس پا مطلب اس پا تے آتے آتے فتوا گیتی آتے معاملات لگی اس پا آتے ایران مانگو مارگی ہمی سے اس پا ماسکی سے انتر اس کو سنگی بھائی آتے تکو نو آئے شروع مارو آتے فتوا ہمی کنشن دیرے آتے ہمی دوس جاو تو رکھوم کو محروم کرنو بھائی کی ہے سموچ رسا نو نا دیفنیٹلی ہے اس کا شک نہیں کہ ہمی سے ایکسپوز بھی دیئے سنی اور مزید کیا کی قدم مطلب ہے گنن ہوئی ہے اس کی اس پا عزت اس پا وقار اس پا ننگ نامو چھوٹیو سمیلو بین اس پا اس پا اس پا ہتے روئی کی اس پا ہتے روئی کی نا اس پا بیروکریسی آگانی اس پا جوڈیشیری آگانی اس پا بو لڈ لڈ دین نیشنل انٹرنیشنل لیول اپو لڈ لڈ اس کی ادان سنبھال کرو سن اس پا تان لیڈرشپ ہو تان ایرو ہیں قومو غلطی قومو ہے کندوری کی گناہ شیر چترا پاس مندہ بیچی شیر ہمید ہتے روئین ہتے چمون چوکیرن اوہ ایلو داغو سو لدو من کی خیمت ہونو سو ہتن جواب دیں بیلی کہا کہ مسئلہ کو نما قومیت کو نما علاقیت کو نما وہ دیتی گیتی ہے سنی ہے پاسمندگی و سبب ہمیں لیڈران نو ہمیں اس کی نمائندگان نو ہمیں پارٹی نو شو بنو شنی لیکن قصور کیا کہ شیر عوام و شیر شو بنو اس پا کو کو سنی شو بنو غلام بیس کی پارٹی ہیں کو سنی اس پا قوم نو اس پا تشخص نو بیلیا شو بنو اس پا پارٹی بیلی کہ نو اس پا آزاد امیدوار جیت کوئی بھائی کو گورنمنٹ رشتی صبح ہائی اسمبلی ہائی اس پا تو سم شامل بھی مدان آس کی مشن ہے شیخ کی ویشن شیخ کی بھائی مد کی قوم ہے مینڈر تو دلی گئی ماں کی آہر جو شروع گئی کس کی حکومت گر گئی صبح ایکس وائزر تو
اواز کترو چور میگا پروجیکٹ نه تاسو اگریمنت کو اگریمنت کوری اوا تاسو حکومت دی من کی چې تاسو کې زما جیب کو کم دوری امکانات مت لال اوا رمن کی اوا امید غنی کی اسو مت پد کی بای مقام لالی چی مقام کیا کیش مفاد پرست مقام مقام مجھے اجتماعی سوچ نکی اس مت پدا لیکن باوجود اوا خصوصا نوجوانان هم سر اوا نوجوانان هم سر امید غنی کی اسو کی همین نوجوانان کی نوجوانان بچه کی اوا بلی سوک سلاری اوش سلاری او میدان اسو اوا ایتن تنین شیوز اوا بیگو اتوری اسو ایتن امرجنسی بیگو مری کو اتر اتوری اسو اوا ایتن سوم نوکرین حوالا نمیسافی بیگو اوا کوٹ اتوری اسو اوا ایتن انترنیٹو بحالی و بچن کوٹا بی اسو اوا سبب سوز بیتی اسو کندوری کی موسا بیشیر بایی اوا ایتن هار پلیٹ جگا اوا ایتن بچ اویل بل اسو اس اوا ای نوجوان مد قاہی بیگو بونی مد نے اس کی کھوٹ بیگو بونی مسا بشا گنی کو بونی بیگو مسوم ملاو بیکو بو اسانی بونی اوا مدا بایا فقیر ملان دا پرو نو مکی التی تخت سلیمانی دیگه نشیل گنی تخت فرانز اوا هیتان ایا یو داو شو دوما دیا زوا امید گنی دیگه شون کی بای 5 5 سال بعد پیسا پارٹی رپرتامی پیسا یو پرتامی غوت کرتانی فتوا لگیتانی بدگمانی ارتانی بد اخلاقی ارتانی بد لحاظی ارتانی وا د خلافی ارتانی چنگی تانی هاری هر بو ارتانی نفرت و ملب کی کدی اس نو وستای کی بای اتو استعمال اس بنو ارتم ادغه نو قومت رمان لوتران ترمان ننگینه ترمان کلگینه ترمان نوجوانان ته خصوصا رمان کی بای حیا ایدا فاس کی پیسا کوشش کول لو دور همت کول لو دور پوپک سوچ کول هه وټو تم کوا کی بوتی وتی تامی پیسا اس کی بای همی پیسان همی لریشان همی اس کی پیکج چان همی داوان همی شاین اس کی صحیح شه گاندا می دان ذاتو بچن کا تان درود گاندا می کا تان تی گاندا می کا تان صدر گاندا می لیکن ہے ووٹ کیا کی شایع قوم امانت ہے جت نسل امانت ہے تمام اس کی برادری و تمام مسلک و تمام اس کی رنگ و نسل امیر غریب و ہے سب امانت ہدی غنی دی ہمو چکی کا پوشی ای دفعہ تان چتر رو بچن تان ایمان رو بچن تان اخرت و سراسی دی سوچ کرلی تان نم ناموس و غیرت و چتریت و برا سوچ کرلی کی بھئی ہم لگے من ہے اس کی مکہ کو مگوی کیوں بچ ہم لگے من ہدی غنی دی پیسا تب شکریہ اس پسن مشغول بگو بچن اوہ پیسا اس مشغول بگو خیرہ تم سفتاری تم چوچی تقریباً 12 گھنٹہ دن نو بہچی شہر بوٹو دن ہدھا بوٹو ہم جانے کی داخل ہوتا ہمیں حاصل بیسا فیصلہ اور عوام فیصلہ ہمیشہ صحیح ہوئی اور مد اجازت ہے کہ خور کی کہا کہ اس پا ممبران بنیا ایویلیبل بگو بگو حتی خیرہ تم تک سفتاری کورا کی اسمی خوشان ہن بور ووٹ 2024 بچن تیار بیتی دونی تن فیصلان ہنون تن کورو تاکہ چوچی ہے تو بہت بودو اندرینی بھی پسا کے کنفیوجن و شکار نو بمی ہمیں ساتھ لیوان کیا کہ پیر ساتھ کیا لیوان کی پرائی آوا پرسنلی کو سپورٹو کو من ہے لیوان اسلام علیکم